إسرا عامت وي 30 عامت مسو تقاليسكا حانت سكند دما كم عول سيد فور اكزامبل كنوسن نخل ريخم ودو إساياس كيبالا أي عصواني منقستنا إساياس أفوركي عبقل زنبرو كاداون تقولو اندابلا نزا أبو جدي يدبلوكوا إساياس أفوركي تأمقوالي مسلني نزا صعدا دكونت أبو جدي أيقدفاني أبا شقوط اللاتو بايزوي إساياس أفوركي يبلون يدو كاتا عند حرالو مساي زارب إساياس أفوركي بصقامو شقوط اللو إساياس ولا هانتي حزنيو يبلوها ددبوي سلونو اتكدانتي قداماي ነገር ናይሞኒካ አሰፋፋይና ኢሳያስ አሰፋፋይን ሓደ ባይዘው እትብሽፎን ኮይኑ በር ክዳኖም ሓደ ግፍሑ ሓደ ናይሞኒካን ናይ ኢሳያስ አፈወርቅን ክዳን ዝኽደንዎ ሓደ ሳይዝ ግልጽ ገይረ ከነግረኩም እሳ ነዚም ጎንደር ስደዱ ላይ ትብሎም ናዓ ክሰፉ ልቦም ይድንቁሩ ልቦም ይጠፎ ምክንያቱም ተዓቀንዋ ናይ ሰለስ አዋልዲ እቲ ነብሳ واسخي مكسوري خيبلوا بعرب واسخي كيسارا نشانج كتقمش غداتش يبزال نميلوات بمحارኛ ገይሮ አነ ከሙድ በላ ሰፈልቴ በቃ ጉዳት ከይበዘህ ናይ ሰለስ ሰባት ነብስ ሒስኪ አብዝ መጽኸን ከተፋልጥልናስ ተخسرنا አለህ ይብሉዋ ዘም ኢትዮጵያን ጓደኞቼ ኢትዮጵያን ወዳጆቼ አታ ክትከስበል ካል ሓደ ሰብሲ ተቆላምጦ አታ ከመይ ይመስልኩም ድርባያት ይኹም አታ ክነግረኩም አምሰሉነት ኔበሉ እዚያ ጓል እዚያ ኦኬ በዲያ ጎንደሬ ግን በሙሉ ልባ ፈቲያቶ ማይኮነን አለ ግልጽ ገይረ ከነግረኩም ፈቲያቶ ማይኮነት ሙአላ አቦ አዲያ እኔስ የገረመኝ የዘለቀች ኑሮ እንጀራ በጣውላ ጠላ በቆርቆሮ ቀይ ወጥም ሳይሆን እልም ያለ ሽሮ ዝም ብለሽ ታያለሽ የዘለቀች እናት ደንቆሮ እንዳበሉ ማዕኩራ እንዳጠፍጠፉ ስዋም ጽልና ይብሉዋኒ ዱቃ ይብሉዋኒ እጂ አብዝ መጽያሲ ለህዝብ ኤርትራስ ሀብታም ክትጻወተሉ ዘ ሀብታም ክትጻወተሉ ተረዲኩም አለ ሀብታም ክትጻወተሉ ደለ አብ ዓለም ዘለ ነገር ትገብር ዘጓል ዘ ብድግነ ዘአቤሰብ ማራቦሮ ክብል ማዓቲ በዝጋጣሚ ريها دخا ورقي اير كبيد با ورق اندحرقيبو دما يطفايو يدبي اب عنقصات ناي ماتيوس عليكم كيدكم انبو دخا كنغركا اندحر فريح كايو اب تمفطر كاي دتوكا دخا يدبلك አይደለም دخا ሓደ ግዜ ድኽነቱ አይጸውርዲ دخا كنغركا ቁሩብ ገንዘብ እንደህሪዩ አይፈልጠካኒ ሰላም አይብለካኒ انا حقيد زارب حوات سوري يحلخا اي حلخا حدا عينت بحر كله كالو يا رادا الجوج هجي از سبز دما مسيلو ابدن بتقامتو نفلطينا اوالد يلوان كمون دما فتحي حدا غزي سيلون بولق سبات نيساياس كمت زملخو نولق سبات امليخوم دخدو دما دن بتقامولو ناعشتو ولدو خوينكا ابركا تتنفز منسي كوينكا نحدا سب نغوسي كتبلو خلخا بطعم يدحزن بايزو اني بلني አይብልን ናይመነዲዩ ንጉሲ ማንንም ይሁን ማንንም መቃደስታዩ ተወዳ ከበሬታ ካብዝ ዘሐለፈ ግን አምለኽቱ ኮይንኩም አይተምጹን አይደቅ ሰባት ንኢሳይያስ እንዳምለኹ አብዝ ብጽሕም ወለው ንደንበ ተቃውሞ ድማ ሓደ ሰብ እንዳምለኩም እንደሐርከይኩም ከነግረኩም በቃ ጓሶት ይሁን ተሆኑ አነ ግልጽ ግን እሱ ከግልበጠኩም ተገልቢጡ ከነፍሐኩም سلن ريكم دلناي سلازي ازي سبزي بقنعنا تبديلو خوني خدي كاباكم كابدن بتقامو تغلي مالسي كتفدو وي تخلوني اتيوم زبدلو سبات سوم كن كحتتو لو ماشي لما ابدن بتقامو ابزي مدقاف سلسته والدين بيبومو مجمريا شوفون استخدنا نزرسناي اتحانت صغرو تدرزلو اتحاده مشوني تدرزلو اتحادن ما معكرو تدرزلو ثلاث عينت والد يبومو حق مسيلو ودي صدفه امسيخا مدكار كوينو زرسنا امسيخا مدكار كوينو نقول عند امصه نزيم دم بتقامو እንዳአተወ ምልብላብ ኮይኑ ጥዒሞ برافو زرسنا يتغبرو دلخا صبقي ኤርትራ ክትአቱ ይፈቀደካ ይለሞ
قدامي زر سناي قلت غير نغركم اب قدم املاح شنت دمولو بطعم عزيو فريحو زعاتو زر سناي اب كالي اي مسبصه زادا بيستازيا غزيوملو ابت دنبته اومو مالك طعمك ايكلني مكنياتهم قالس اندحر دليخا مچوت يبلو يارادا لجوج مچوت يبلو ترديكم الله حج جن أزي أقات إمولو زر سناي بحق يدبلكم دلو كل سب مسو خونا له مسو كدقف له ترديكم الله مسو تطوبلو بقى يكفاك يسألمتك راهوا يفترلك السكوينة متيا بحدو جندما كم تأثر الدما بوشت تزاربك بوشتي دا نجركمنا عبد موتيهم تاديهم يهم تحسوا با سوري أوشتهم دلو ما أسرتس كلوسي انت ياهم بقى سلي دفرمكم ساب زمچهم اي تاثرنا تبلو كندي تحمقوا يهم سلازي زر سناي فتحي يدلي يحوات فتحي يدلي زر سناي فتحي يدلي بقى توديا يدلي دمص خوينايو ولا حنت انا دكسرو نغري بالليل صباح نغو مصين بحر كمزي لو من انا دما اندحريلو وا زر سناي لبخابا على تفلطه ادابيتو تمرمر كم دلخا كله نفلطينا ترديكالو نفلطينا صاغمي كفل نوخام يخليو شجر يبلنا ግን ኣብታዝ ተዓሰር ካላ ግን ልብኻ ተነግርያ ምን ድምጽ ከም ደኾነካ እዚያ በዝጋጣም ክነግረካ እንደሊና ወላ ላይ ነው ወርሕም ክትመጽእ ትኽእል ክልተሰሙን ክትመጽእ ትኽእል ጽባሕን ክትመጽእ ትኽእል ንሕና ከም ተዓሰርካ ግን ሙሉ ጭብጣ አለለና ኣነ ሚክብለካለሁ ሙሉ ጭብጢ يس ሙሉ ጭብጢ درفي كدرف كيدكا ايت فقدلكا انت راح يكون بلك له كل يوم دسميس غيروم لكا እዚ ድማ የጉሄናይ አንተ ሀገር ክልል አይኮናኑ ሀገሪና ሀገር ተአከልሲ ንሓደ ምሳኻ ድቃለስ ዘበረሰብ ክብር ደይተቦ እንድህር ኮይንካ በቃ ቆሻሻነት ናይቲ መንግስት ይዝነግረካ እጂ ደቅ ሐማሴን ሕጉስ ኢሎም አልደው ኣብዚ ጉዳይ እዚ ማራታ ሕጉሶ بقدم مسنابان أنت يجبر مسيم دولو خادلو كم يوم دولو زيم رسحات أنا فلتوبي أنا كلا معقرناك صابر الحس كنسعسين أي لو مني أنا دم ما يفقد كوان زي أنا جرزي يفقد كوان إس جنبار وزهم من دلاي ده فرحة مسويان الدات تعفسي نبرجين حمدو فرحكم سأندر كتحبوا يليو كم جانب لكم دل أندر كتحبوا كتسعسوا إلكم كتسعسوا إلكاسي أندر تحبه كنت قالت تخون من إسي دقين توبا إليهم شو ساكتهم إليهم بك ساكتهم إليهم بسريهم يتعاملونهم الصهم إليهم بناي سب سر دسوا لكم جن نفعتهم كتمدروا خلهم إليهم ترديكم على لذي عاوز مدقاف دلو نحن تسكن إيرترا كدحن زخ المنسى يكون دلو قل صغير نقراكم قوف قوافات زجأنو معكور زجأنو مشانيت نكراو إلو حرقف قف اندابل ورايد خيدير يعني بايزو ازيمي ازي نزق وشاشانة تاكايد انا عيد قفوني يبا انا كسأسع عند حركوينة إيرترا وحاوي صبوك ركبالو كسر يبلون كتشقون يبلون هيا زيو حقر كامفتاو كم زيو نحد إيرتراوي فال اللوابي يا في الدبال قولا بس مرات قتلهم ميم حزب حماسين اللي يا في سلازمته اللي منقستنا سلز قتلوا اللي زي ما بطاتنا المعسير كيوم اللي منقستنا توارق اللي منقستنا توارق اللي كابد منا وصدوا يساعد فوركي اللي الكبل معاتيو حسما اللي الكتب المعاتيا بايزوي بتعمي عفاريت اللي البحري تسال أنا كنا نقرأكم قل صغيرة غلقرأكم ود حماسين حدا حوم تقتلوهم با إساياس كترفع له اندهر الكايوم نمنتا كوميلكا يبلك نمنتا إساياس موزيلكا أو غامو إساياس اندي قتلوا بغامو كي إساياس مدلو لله اندهر الكايوم كبتيو أنا نكبتي دبلو بايزوي نكبتي دبلو كبت سلازخونو أنا كنا نقرأكم زيوم كابزيوم ولا حنتي أي تتصبي
ኣይትጸበዩ ካብዚዮም ክትጸበዩ ብልኩም أنا قلت غيري دزارب أنا أفهم يد نقرب إذا كن كباب وكيل يكون كون دزارب يارادالي إيه كباب دو غير كيتب لنا أنا أو كيت أتوني أنا ميكي بقول كيد دزاربك أي تبدي ولا عالم أبزل لخي أنا بتعميهم تحرقوني نكالس يقدفوا أمه قورو فتح زي يشتيك ولا ودع 10 شو عتعمتسي أما أخل عدو قرب قوريس كاتبايلو كقتل كله أبكال بوتا قربا يسرقن مالدي قربا أي كنت أسني مالدي أيه قورحاتهم كالوت أي قتلوني أيه أي قتلوني انت أخذتهم دك حماسين قرب مقرات دس لبلوكم عزي في اللي زبال حنت عكاس مكينة حيزو قرب حريم ناي دق علم أبشوده قرب حريم واسك خيدلي أنا برازر نابي كتكيدي لو بوليس إذا قربي هيوت هالو ويلو قرب عندي حريم مويلو قرب هيوت هالو بزعدي له بوح يلو شو طيب أفرد بيت أطوابي لهم نتا قرب كيدو سألين كده أنت خدينو بعدلاك شمس تخدينو كيدو نتا قرب حقوصابي يا جوخي ما أسيخي تحوي اندابله ترديكم مالو نتا قرب كقبات رلا كل التور هو سيدولو علق حاوياك أنا مبالا قوسيلا يميلوما قوسيلا علق أزي فيلمون زبحال قول عبز جيم بالصوات دلو تجيم دمتا مكينة متجزية زلا بتناي تجيم صواتاي بايزو هجي أنت يكب لكم دلقن أنا ولا دخون السبت ألا يكون عبز ميديا اندهر عب إيرترا كيدو تأثيرو دمس خوني زي أسمر الله ما نمكن مانم دمسي كخوني مسي صرفني مسي دليتو يبلني مسلوي برازري أنا جن زياناتي عقمي زيا تمالي أفتحنا إيانا نمونيكا جن صريفاتنا ولا حنت صقمي بلوني أراداليج إذا دما صباح نقوم كمتصيو كصرفناي جن بزي قدس أنا نحدث بدمص خونو خلخو كريديت كوهب دلي كونكم بايزوي ወይ ገንዘብ ክትቡን ይደለ ይኮንኩን ወይ ገለ ነገር ክትገብሩ ላይ ይደለ ይኮንኩን በአለዚ ትምክህት ያሐስቡ ይኾንዮም ወይ በአለቲ ተአሲራ ዝነበረ ትምክህት ይመስሎም ነሩ ልቦና እንደለው ወሰብ ግን መጽዮም እንታይ ክብሎም ድግቦም መሲልካ መጽዮም ወላ እንድሕር መጽዩ ዘርሰናይ ማለት ሚኪ ናይቲ ጠጠው ደበልካ አብጎነይ በጣም ይቀንይለይ ክብል ይግቦኦም ከሙን ድማ እንዳሚኪ አቲኹም ደለኹም ሰባት ሰብአውነት ተሰሚዕኩም መጽይኹም ድምጽ ልኾንኩም ምን ሰባት ቴንኪው ክብል አለው ልቦና እንደህር አለው ዘርሰናይ ግን አይ ዶንት ኖ ክብል ዲ አይ ክብልን አይፈልጥን ምክንያቱም በሽፎን አይኑ ተአሚቱ ደሎ ሰብዚ ትራኮማ ሒዙ ወደሎ ዘርሰናይ ሐውና በቃ ሽፎን በመራዩ ዳቢስታ ይነበሮ እንደም በፈትሕ ኸሎ ባይዘው ሕጽረት አዋልድ ስለዘለው ጽቡቅ ይድሪ ነሩ هجي بزحي عوالد جن عم دقاف سلزلو إن لك موداتا أنت دابيستا هيبوم درسنا حاول دابيستا هيبوم برمن إسي ولا حنتي ودخن داي ودرب عن حموشة شدشان داي هون حوات كمودي هون أدميو جن حتصير اللي يدبحال بايزوي حتصير سلزخونة أدميو عبي جن حتصيري حتصير سبكو أدمي تفلتوني ها فلازي حوات بزقاطامي نزر سناي فتحي نبلا لنا فتحي نقصقص علينا حوات لبونا دلكم سبات نز ነገር እዚ ድምጽ ልኾንኩሞ በጣሚና ነመስግነኩም ነከዮም አምድጋፍ ደለኹም ሰባት ድማ ምትዕዘዛቢ እንጂ ካብዚ አምድጋፍ ደለኹም ሰባት አብዚ ያውሰዱዋ አየ ምሳኻ ዘሎ ሰብ አይ ድምጽ ይኾነካኒ ብራዘር ምሳኻ ደሎ ሰብ ድምጽ ይኾነካኒ አየ ዘይት ጽበዮ ሰብ ጸላይ ደበልካዮ ሰብ ግን ድምጽ ይኾነካይ አብዚያ ሕዙ ይሕዋት አብዚያ ሕዙ ክብለካ ልዕልዮም ማይክ ይሕምሙ ልዕል እዚዮም ምድጋፍ ደለው ጨነውቲ በስከዓት ክነግረካ ፓስታ ወለዶ ብለካሎ ሚክ የገድሶ አይገርመካ ገስካ ክፈት እስከ ንፎ ሀገራዊ ኢኻ ገስካ ክፈት እንደህሪልካዮ ዊ ባዝሊን ገረለሁ ዊ ሎሽን ገረለሁ ዊ
እቲ ቪድዮ ኣብቲ ኮለካ ይብለን ቪድዮ ካብዝ ክፈት ኢለ ዮሲ ኣብ ውሽጢ ኮለካ ቪድዮ ይብለን ስእለይ እኮ ኣብ ውሽጢ ለካ ይብለን እዚ ጠራጥ እዚ ክነግረካ ኣይኮነን ሃገር ከድህን ነብሱ ከድህን ኣይክእልን ብራዘር ነብሱ ከድህን ኣይክእልን ነብሱ ከድህንሲ ኣይክእልን ነብሱ ከድህን ኣይክእልን ይዘርሰና ካብዝ ተምሃር እዚ ኣብ ምድጋፍ ደሎ ተረዲካሉ ጻሕ ይብለካሎ ኣብ ሾደን በዓል ወዲ ሸያቦ ሪኻዮ ኢኻ ነታ ጓል ስሕባ ቢልዋ ይንቀድቢ ተወንጭፉ ሓይል ከተቦ ምንቲ ወይ ወዲ ሸያቦ ከዲፍ ካን ትጎይለኻ ተበሎ ድርግም ኢሉ እንዳምታያቱ ሸቃ ድርግም እታ ጓል ንዕተው ይበላ ገለ ይበላ ነብስኻ ውፅያ ኣብዚ መፅኡ ኣነ ወዲ ሸያቦ ይብለካሾ ኣነ ወዲ ሸያቦ ኣነ እኮ ኣቦይ ከምዚ ድገበረይ ወይሌ ምንጭ ቤዝ ነበረዶ ታይገሩ ሕጂ የሕዋት ኣብዝን ድሕሪናዮም ተረዲካሉ ነቴናዋልድ መረከስ እዮም ድገብሮ ግልጽ ገይረ ክነግረኩ እቲ መወዳት ነቴናዋልድ ቅድሚት ይገብርዎን ፈሊጦ እሶም ከድሕሪት እታ ጓል ሕግ ናይ ኢሮፕ ስለ ዝኾነ ኣይተህረምንያ ብምባል ንቅድሚት እዮም ድገብሮ እቲ መወዳት ከድሕሪ ዳራይ ቀነኒሳ ሕዞም ክጎዩ ከለዉ ድማ ኣታወዲ ክጎዩ ማዓት ቀነኒሳ ሕዞም እዚ ናይ ኢትዮጵያ ጎያየ ወይ ዘርሰናይ ኣይሕዞም እዚ ወዲ ባባ ሓዲስ ዝበሃል ኣብ ሓደ ቦታ ኣብ ዲሲዲ ኣብ ገለ ነቲ ሪኹም እንድሕር ኮይንኩም እንዳበለ ጎይ ነይሩቲ ክንዱ ይልኸውን ምሱ ክንድ ድጠማጠምሲ እንታይ ይብል ነይሩ ስለዚ ኣብ ምድጋፍ ደለኹም ሰባት ትብዓት ይብልኩም ትብዓትኩም ኣነ ነይር ባይዘው ፈንቅል አሎ ትብሉና ሕጂ ፈንቅል ሕጂ ኣብዚ ሰዓት እዝስ ሃየ ህዝቢ ኤርትራ ይስልቾይ ባይዘው ግልጽ ገይረ ከነግረኩም ብዛባ ፈንቅል ድዛረብ ሰባሎ የለን ንምንታይ መሲሉኩም ወላ ሓንቲ በቃ ኣብቲ ናይ ክብርታት ዶ ገለ መለ እንዳበልኩም ነቲ ህዝቢ በቃ አጠልቅኹም ሰልችዎ ሕጂ ዕረዕረ ኢልዎ ፈንቅላይ ግድሶ ዓፈዓበት ኣይብግሮ በቃ ተወዲያ ገዲፎ ሕጂ አጀንዳ ሲኢንኩም ዋ ሪኻዮም ዳ አጀንዳ ብዛይ ክሳይ ነይሮም ፈንቅልና እዚ ዓብብ ዓልና እዚ ዓብብ ዓልና ኣብ ጅግንነት ተፈካፈለላ ይበሃል ንሓንቲ መዓልቲ ደይኮነስ ንውስና ሰዓታት ጥራሕ እኮ ትኽበርታ ፈንቅል ትበሃል ኣይገርመኩምን እሞኻ ውላዶም ኣብ ፈንቅል ታሪክ ዝሰርሑ ውላዶም ድማ ኣብ እስር ቤት ኮፍ ኣቢልካስ ፈንቅል ተብዕል ኖ ይኮነን ክትመረኩም ያ ምድጋፍ ደለኹም ሰባት ዳንጀር ድኾንኩ ሰቤ ትፈልጡን ይኹም ካብዚ ሚድያ ዘጠራጥረና ካብዚ ሚድያ ዘፍራሐና ሚኪ ይኹም ትብሉ ቀጻለ ትዛረብዋ ቋንቋ እዚያ ካለ ወድ ካለ ኣይፍራሐኩምኒ ኣነ ድዛረባ ቃል ግን ነርቭኹም ያ ትትንክፈኩም እፈልጥ ነርቭኹም ትትንክፈኩም ሓቂ ስለ ዝኾነ ሓቂ መራርያ ፍሪዓ ግን ጥዕምትያ ተረዲካሉ ፍሪዓ ጥዕምትያ ስለዚ ተኣሲሮምኹም ኣሎ ዘርሰናይ ጥራሕ ኣይኮነን ባይዞ ደቂ ጋሽዋር ከም ተኣሲሮም ኣሎ ከይድካ ኣውፃዮ ካብ እስራኤል ዳኣተው ተኣሰሩ ሰባት ኣሎ ዋይ ሃገሮም ስለ ዝበሉ ብራዘር ኢሳያስ አፈወርቂ ግድ ይብሉም በኣኻ ኤርትራ በል ሶማሌ በል ሓርነት በል ናጽነት በል ጀጋኑ በል ስዋዕት በል ኣይግድሶን ኢሳያስ ኣየ ኣብ ጎንኻን ዝተቃለሰ ኣብ ጎንኻ ኣጆኻን ድበለካ ኣይተኣስሮን ኢኻ ዘርሰናይ ድማ ዋላ ክልተ መዓልቲ ተዓሰር እስኻ ጨናው እንድሕር ኮይንካ ምስኦም ክትቅጽል ኢኻ እስኻ ሰብኣይ እንድሕር ኮይንካ ግን ነዛ ጉዳይ እዚኣ እንድሕር ተመሊስካ ማለት እዩ እንድሕር ተመሊስካ ምዝዮም ክትቅጽል ኣይግባእካኒ በቃ ኣለቀ ምስ ሰብካ መዓት ዳርጋ ገዓት ኣብዚ ሰዓት እዚ ደንበ ተቃውሞ ድበሃል ተረዲኩም ኣሎ ተበታቲኑሉ ደሎ ሰዓት እዩ ግን ኣነ ክእክወይ ከምዚ ዳስኩም ጨረውረው ድብል ዝነበረ ብናተይ ተባዓት ኣብዚ ደኣከብኩኹም ብናተይ ተባዓት ድማ ነዚኦም በተቃውሞ ክእክቦም ባዕለይ እዚ ዓሌትነት ገለመለ ጎይጥነት ደይብላ እንድሕር ኮይና ኣነ ክእክወይ
أنا قلت لخونا زربا خزاربكم إزمن أسي إزدما أبلكالو إزمن أسي إذن كبلكم أي كإلن إيه بزيد خدوه دلهم جن أمد الجاف دلهم سبات ولا هنتي عقمي بالكم ولا هنتي زربا يتخيلوا دا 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 عند أبلكم تزاروا صحتي كما هم حمل رئيس حمل قدبل يخم الصوم بايزو حمل قدبل يخم الصوم انبر هذا بسعيكم تأثيروا دم صحت كونوا يدخلونيهم بيناي دم صحت كونوا نزار سنة هذا دقافة تبعت غيره با اكزابير بسلام يوصايو دبل دقافة يلا برازر يلا صباحا نقوا بتاع إيرترا ندحر كيدو واي ريكارد يدو يدخلوني أبزي حانت تصنحدو تسال سيتدو تخون اندابلكا قت اندابلكا تخيديها كلها أنس بتعم يوم تبوشتي ده قالوا كنقربكم أيكل ماما ميا أنا مستر نايسة بايزارني جن بوشتي دزاربوخا كله أبز مسيوم عزفزف دبلوكا كله زي يصلع أخوان سلازي يحوات زرسناي بسلام እግዚአብሔር يوصايو كم تسو زتزاربو أيزارني أنا نفتحنا زي سبزي تطو إلى اللخو أبزا ساعة زيا كما يتطو دبلكم سواد دما بطعم كبر اللني كلهم مالتيو كبر اللني نايب حقي كالي نبلو آتامن إسي ننحل حدكا تفاعر قلت غير خنقركا بقال ليا حجي بقال زي دسالين دبلو وزيوم مسلمي هواتنا صبوق غيرهم دسالة دبحال ريخم وانتهر كوينكم صبوق غير خنقركم زي دسالة زبحال بايزوي دكوت حديقي عبت اسر بيت دما غير مكا زي مسلم نفعاتهم اسر بيت مسأتوه بعدنا خنروينا لهم دما حدا سبعتي بفقادنت نزي دسالة دبحال كيدو ترويو دما عبت اسر بيت نسألات خلينو خون دمت سجيرهم بتعم يسكر مكا زو ورادا زو قشاشا حجي ترفا سلاماي منيرو ترفا سلاماي كوينو تريفون بعلو بتعم يسكر مكا تكا زيمي ودات انتي كوينو ناتهم بكا قرين بيالة تخدانا كوينو عبزو مسو انتي بلكا حجي نكتصفع نكمز عين إيدكا نكتهبسي دسالي تبهال قوال إيدكا نتهبسي كمز برورة تبلني ركك أدب ازيوم قبيلاتات ازيوم كمزي تبلني راسي أما يزاتو تانشوا مصوص الله يكوينو مزي ريخم بودم مصوص الله يكوينو مزي مصوص الله هجد ما نتيا عشان قروا نزيا مونيكا تبهال زيا ليا تبهال نتا مونيكا أوديقا كنقركم نقروا نتا مونيكا تبهال سب أوديقو لعلك متصيدر يدلو زي ليا تبهال ودي أنا كله نقروا فلتي نقروا قلنا زيا قلعي نقروا نعا أبعاليت النت وطيفوا السو نايدك حماسين تتسوى أخوينو نكمتس زحسب سدلو سب ريخم وندحركوينكم نزي دسالة زبهالن نعانا أيفتوامني نكلتيوم أيفتوامني من زي ليا تبهال قوال ليا تبهال أنا كم قوالي تسوى زيا مش تمالتي زيا اندا بلت عفات صبي بامسيلات الزارم مالتي ترديكم مالو زيا انت عامل لعلنت يا تدلي لعلنت يا تدلسا تاي مسيلكم بتعم ገንዘብ ይፈቱ ይተወድቲ አዚው ነገራት በገንዘብ ይዝተምኒው ሰዓት እንደህር ተዛሪቦም በአል ሰልጠነ ክንደ ይረኽቡ እንዳበለ ሐሳቡ ደህብኮ አሞንጎምሽ እንታይ ዲመስይልካ حاددما لك كمولو بركوتا زبال ناي فولكسواجن موتور يمسلو كلتيو ابا عبسي تطويلو كلتيو انت هيدي مسيلك كايبلو امودات انت يزحجز ترامار اندا غبرو دزاربوسي انت هديونا ايكوكلن تاي كوكلن نعن غرم بيالز تكدد شرموط ايمسل انت يمسيلكم انت هيدي مسيلكم اندا بل دزاربسر تاين أنا أكستي كوننا برازر وا إذا سنتركوا زبال بايزوي قال نجاراتنا إيرترا حليفو بمهاوي تسأل أمبر بلك كله
ዝገብሮ ደሎ ነገራት እኮ አብገለገለ እኮ ንፎይ ባይዘው ተከተልትንም አለው ናቱ ተከተልትለው ሊዮን ናትካ ተከተልት ደይ ትገብር አነ እኮ ዝግ አነ ሲናቴ ተከተልትለውን ንምሳሌ ወላ 10 ይሆኑ ኢስራ ይሆኑ ተከተልትለውን ሊዮን ሲ ተከተልት ይብልካ ዜሮ ብለካለው ዜሮ በምንታይ መስልካ ቀዳማይ ነገር አንድነታው አታሳስባለካስ ግልጽ ገይረህ ነግረካ ኤርትራሲ ክሳብ ሰላም ንረክብ ንሕናሲ ምስ ኢትዮጵያ ደይ ትጸንሕ ዛ ሃገርና ኢልካ ኣብ ፌስቡክካ ሼር ኢልካዮ ዳህራይ ሰብ ንከይፈልጦ ኢልካ ድማ ከተጥፋ ምስ ፈተንካ ቀባቢልናካ ቀብ ሕፍስ ኣቢልናያ ታዘረብ ሕፍስ አሪና ዮም ኣብዚያ ቺ እላማኻ ክርዳእኒ ክእል እላማኻም ሕጂ ናይ ደቂ ሰራይ ጽላኣት ሃሊካ ኣይመስለንን ግን በሓፈሹ ኣብታ ኤርትራ ግን ጽልዕለካ ኣብታ ኤርትራ ጽልዕለካ ኣብታ ኤርትራ ብጣዕሚ ካባኻ ዝተዓዘብክዎ ኣብታ ኤርትራ በሓፈሹ ጽልዕለካ ብጣዕሚ ኢኻ ነዚኦም ጥልያን ተድንቕ ይርኤካ ኣቦኻ ናይ ጥልያን ፀብሒ ሰራሐ ከም ምዃኑ ፈልጥ ሊዮን ንገርዎ ስደዱዱ ፒዛ ላዛኛ ድሰርሕ ዝነበረ ኣቦኻይ ምሶም ኮይኑ ኣቦኻ ተቃሊሱ ይፈልጥን ሓንቲ ሰከንድም ኣገልጊሉ ኣይፈልጥን ማዘርካም ከሙ ኣገልጋሊት እያ ነይራ ሕጂ ኣብዚ መፂኻ ስኻም ኣገልግሎት ኣይከድካን ህሰበሞ ኣነ ሚኪ ካብ ኢትዮጵያ መፂ ኣገልግሎት ከይደ ሃገረይ ኣውሒሰ ያራዳ ልጆች ኣብ ኤርትራ ተወሊድካ ዓቢኻ ቤተ ክርስቲያን ትሕባእ መስጊድ ትሕባእ ከምውን ጫካ ትሕቡ ንዓይ ሰብኣይ ክትፃወት ያራዳ ልጅ ክትፃወት በናይ ማዓንጣ በናይ ተባዓትኩም ሃገርኩም ትፈቱ እንድሕር ኮይንኩም ኣገልግሎት ደይወረድኩም ዳ ገሊኹም ክንድገለ ትኾኑ ኣነ ወዲ 16 ዓመት እድመይ ኣያከለን እድሜኦም እኮ ቀበሌ ቀይርሎም መምሕዳር ቀይርሎም ከማን ናይ ገሊኦም መምሕዳር ቀይርሎም ክገርመኩም ሃገርካ ፈታው መሲልካ ሾ እንታይ ተኾን ኣብዚ መሲልካ በቃ እስከ ከምሰን ገብራዶ እዚያ ትኾን ከላ ኣይሰራሐትን ጽናሐስከ እንታይ ኣምዚኦም ቲክቶክ ግን ገለ ድሰዱልና እናታቸው ልብዳቡ ከመይ ዓይነት በጻብጽ እዮም እስከ ናዕታብዚ በቃ ስራሕ እዚ ዝምላእ ነገር ይሰዱልኩም እዮም ካብ ላይፍ ተረዲኩም አሉ 4 ሚኒት ይህቡኩም እንዲዮ ሕጂ ዝገጣጠም ነገር እዩ ሕጂ ስእል እንድሕር ኮይና ገልቢጦም የምጽዋ ሾን ክሳብ ፍርቅ ተኸዱ ከምዚ ገይርኩም ትገብሩዋ ምሽ ማዕረ ምስ መጸት ምስትያ ዳህራይ እቲ ላይፍ ይቅጽል ማለት ያራዳ ልጆች ክንደግረኩም አው ከለና ገሌኩም ብዙሕ ነገር ተጠራጥረኩም ዝተርፈኩም ሰባት ኣለኹ እስከ እዚ ወድ ዝንታይ ይሰደል ይደሎ እስከ ናአቶ مرحبا أكرم يا رجال الجال أباتي كلامك عركي أنت نا 4 عامت نا أميتش عركي مخانا يفلت كادو يفلت كان تخصها با قربك أيو أكرم حوي أنت زرسنا تأثير مسؤول ناس بسم بعدك كل أنت أمسكا أنت اللي كريم يا أخي أنا نايزر أصلا يكون تقول ناتي نايزي ليو زبال وي ليا تبال قلعة እንታይ ፀገማ ኣነሲ ንክልተ ዓመት ዝኸውን እዛ ልያ ትበሃል ቆልዓሲ ወዲ ጀጋኑ ወዲ ስውኣት ወዲ ኤርትራ ይመስለና ነይሩ ኣይኮነን አንተ ተሰውኦ ሰብ የለም ብራዘር ከይትጋገይ እሞ እዛ እንዲያ ንዓይሲ ደም ዘኸውዓ ንዓይሲ ደም ዘባዓትኒ እዛ ትክክል بلو حسب فيديو خفت الكائن عدين ذات فيديو خفت الكائن هو بلو سمعك حبيبي يا اوكي ندس على دأسر كايو سخات بحال باي زوي حقني كده برافو انا دسيلي نايبه حقي انبسا انا كبلك ميكيل عركي نحنا حدي بعدا بحقي ابعدنا زي لمدنا حقي ولا كاب دق حزنايو اب ايرترا كن اطول لنا تحقيه زبل زلو اني
تردي كالو that's why go green يوناس بزيز جميرو زلو نبوزحات سبات كسرح كم زلو بزلنا عقمي ناي جنزب ديو ناي موتيفيشن ديو ناي تي كل زجبر مسؤول لنا نحنا إذا أنا ليات بهال إذا حفتنا ليات بهال سؤلا أي قوال أي ودي زلا إذا ودي أمانجو أو راجاتات أو أمانجو هايمانوتات أي مانجو إرتراويان شجر زيوتو زلو أمخا حدا سوو ولا زمت سوو أبو كشاني ناي كوموديري ناي قلمالين يرو ناي شجرتي ناي أوا أديو دوما ناي زوم تليان قلمالي تقوم بحات قبر زنبرت يا مالت ترديو كالو إزي زمسألة ودي نتقرنجا حبرة السبك وكلا يخيلنيو نحنا تقرنجا جقانوين عن فلطم سرايا جقانو يم سرايو جبها يم سرايا مالت حزب إيرترا مالت سرايو مالت إيرترا مالت سرايا ولا أكون جزاي كيترفو إيرترا مالت جقانو يم مالت نزاتهم جن بتشاف أقميتو نتقوم تجارو أب إيرترا ولا حنت زي نبرم سميه قبرو زنبرو أب ناتنا علا نقلملن نعاتم كنقسم أي كيلنيو أنا أكرم إسماعيل مسكمي زبلو أميتشي زجار مكاتهم قدامات أميتشي قدم قداماي زوريا زمسو قداماي زوريا نخلو سفلتيو قدمي قداماي زوريا كاب إثيوبيا مسيهم نهجرنا كنسر حلا زبلو أميتشي أنا يفلتم بعل إرمياس بعل كداني بعل محاري بعل أشنافي بعل بزحات الله قدمي قداماي زوريا ناتي حلفتي أم نيرم ترديو كالو كم زي ساكت كي مسلك ميكيلي إذا زجبر زلو نسب الشاوديا أتصاويتك مصوات أتصاويتك أنا مندق ملك عجلة مله إذا نا كاب جبوا تمالي كاب جل هادي ممسي حجك وردنا مالته يكونن حدا أبوك كشاني ناي كوموديري ناي سعادة شجورتي زنبرسي مس أكرم مس ميكيلة كزارب أي جبونيو ما نديو خاينو يزي قوال زمسيل كرم زلكي كرم كاي زلكي ليتي معلتين نحنا بين مسي بريت بين مسي قدلي كما يقرنا نيرترا كنو حسا كما يقرنا نيرترا ويا حواتنا كنت حنا من دابنا السو ايتي مارك ويدما زمسي حدش موديل ناي كريم يزفتش إذن أنا قبل علم كالي قبل على أكرم قبل على كالوت كزارب نوريزي ولا حنتي زقبرو زي باللوسي أب أمريكا تخافي لوسي زقر مكا كقصص زقبو قدامي يسيو مبركز كير جيفر يسرح كير جيفر سرحو معكور ناي صعادون دالا خيه قبل علنا تطوكي بالسبع يكونن معكور طيزنا يصعدو حرقين دا صريسي حدا نيرسين أسيسانس دا سرحي مسيو قبل علنا تطوكي بال أي جبوني إذا قوال زمسل أنا يبلك الله قدامي $5,000 أدالي له نزخوان سبني لي وزكاسة $5,000 أدالي له قد فلت تراي السوق قصع من انتي تراي السوق أجابك حزم انتي تراي السوق حزب إيرترا نتقادلت إيرترا نسوات إيرترا كخبر من انتي بالك نحناسي أنا ميكيلي كالوت كنتصرف كم اندحر حرقنا نتصرف اتس اوكي أنا جن حنت معلتي ميكيلي ننارا نكوناما نتجري نخالوت تصرف ريالو يفلتني ميكيلي كحرق له يتصرف نزخوين سب أنا كحرق له يتصرف نزخوين سب نهزب إيرترا نهايمانوتات نيرترا نتصرفين نحنا خوانا يلوجين كم بعليو أمثيلهم جين مسميونيكا يحب دحر غرب إزي دسالة زبهل نسدرو زي مانجمنت زي جبري نسبيتون ندقون مانجمنت زي جبري دسالة زبهل كما يقولون حزب إيرترا مانجي جبر يس برافو لو معلت تمالي مسود حاجي تطويلم نعيك صرفوني كم أكرم إزي بلعي أنشوا يلمني أكرم سي نأنشوا بإسباجيتي غيري يزبل علمني
عليك الله بأدخا بمعتبك مكيلة ودنارا ودكناما أبكون أب أمريكا بزحات كناما لو مسخا أنشو هزبل عريخات فلت نو سلازي إيزي ليو زبال كنجركا إيزي ليو زبال كقصة على ناب حقي كغرب على أنا إحنا دوما كل جزاء مس جوجرين زجر مكا ميكيل عركي جوجرين أب إرترا ولا أنت زي خينو أب جاش بركة خدامة حصين أي جاش بركة جوجرين يوناس مخانو فيلت خدامة إتي إكسبرت إتي كمي زبالة ناي ناولج ناي إتي زتماهرو تمرتي أب جراوند كو علون كله نحنا كم دك جاش بركة كنقبلو يعني جوجرين نجاش بركة جرين قبلايو بدي حرود ما نخالط أو رجاتات جوجرين كجبراي نحنا يوناس جوجرين مالت جاش بركة مالت كناما مالت نارا مالت ساهو مالت أساورتا مالت تجرينيا مالت دكبات سولكم برغرو أي تبلو كاب تجراي مسيم كاب كالي مسيم نعنا كجزءنا أكرمين ميكيلن أكرمين جوجرين كباسو زليو سبات فاكيو كنبلا مالنا ترديو كالو نحنا بعل يوناس جوجرين كاب دقة انتاي بوزيتيف نجر تماهيرم ناب إيرترا كترجمو نحنا بعلنا موتيفيشن كنقبرم سبات ألنا بعل ميكيلي كاب دقة انتاي صبو تماهيرم اب إيرترا موتيفيشن كنقبرم نحنا لنا ترديو كالو محناتو نحنا إيرترا موديل ناي أفريقيا يكونن موديل ناي عالم كنقبرا زدلنا سباتنا ترديو كالو إذا بعل ليو زباهلو أبوهم تقادلاي زي نبري كشاني زنبري ناي بيزا ناي سلطة زنبري سبايسي أنا ودي سوو يا ميكالي ودي سوو يعني أبوي دمو زخعوه نيرترا أبوي دمو كخاعو كلو نأكرم نميكالي نيوناس نكلاتنا قعيوه بيتودد دمو كخاعو كلو ويكيسر كلو نأكرم نميكالي نيوناس نكلاتنا إذا أتم مسيحن بهوتهم زلو بيزا لازانيا يبلعو زنبرو سبات قبل علينا جن كشانو أي خولون يوم دحر حجي نحنا بحجي كنحزينا ود حجي ديو كالاو ديم بعل أفرق جرماي ديم بعل إزي دسالة ديم ولا مسلم كوينم برورو زيبلو فاك يبلم جهاد زيبلو فاك يبلم نحنا أجازان زيبلو فاك يبلم نيوناس جرين بوليس ناي إيرت جرينجين نمافيا نحما نجر قديفو بحجي يكيدو بحجي تراي خيدو that's why go ahead يوناس جرين نحنا ولا بتي بيرسونالي مسينا إتي زقبعنا وفينا السخاطر يتحجي إتي زي لما دوزوم دك وخاريو أب إيرترا كتلمدم مخانكا حجي مخانو كتنجرم كاب بدقة حجي لميدنا نتأني من يازلنا إيرترا حجي كمز مسرات الله تقبر الله خامو يوناس مسخا لنا أجوخا يوناس كبلك عايز ذلي thank you ودونا ميكا هوي أنا thank you تتبدأ أحد صناحة يوناس حجي كستكبر كيدحان أوه حجي كلتيكم أقاط عم خوينوم سخان مونيكا آخرام دمان دسالي يدبحال حكي دسالي يدبحال تي سيرو شغل قلع نكلتيهم سياب صبو درجة أوه ليغاليتي كنو صبو سلازي كونه ميكا هوي نيتورك دا عندي ليغاليتي نتهد سلدا حزو بزاو هزارب سي صبو ايكونن anyway دا انت زارب نو دبلكاسي تمو حقسي حق دا حزوكو اب حقي بصحلو اتي حزبم كو كفلط علو وحوات اسهم اندر دي تزاريبكم اندهر دي تزاريبكم اسهم ترديكم علو اتي قالم اوكي اكرام برازر كملسكادو كستا يغبرالو ملكت يهبنلوتي شغارا ديري سوري اوكي اوكي صنعمو كملسكاي برازر حنسامو ريحه ملكت يبنلو صنع اوكي كزارب دوجي مغنياتو تي نيتورك هاي سلوريلو
ናይ መናተይ ወና ታፕታፕ ግበሩል እስኪ ፕሊዝ ናተይ ኮነ እናቱ ቲ ሽጋራ ስለ ዘራእስ ምልክት ይብሉ እዚ ያ ኦኬ ስለ አነ እንታይ ክብል ደለ ይመስለካ ሚካኤል ህግ አይንፍራ በቃ ህግ እዩ እቲ ህብረተሰብና ህግን ስርዓትን ክለማመድ አለው ሓደ ሰብ እንድህር በዲሉ በህግ ይኻትኸይዶ በቲ ዝነብረሉ ሃገር ህግን ስርዓትን አጽኒኻ ተኸይዶ ሸው ህግኻ ይፈርዶ ምክንያቱ ታፕታፕ ግበሩ እስከ ህዋት ነገር በራም ሲልና እዚ ክስታይ እቲ ሽጋራ